I S P R ءِ ردا بھارتی پراکسی فتنہ الہندوستان ءَ چہ سیادی داروکیں ناشرکار جنگ بیتگ، آہاں چہ سلاہ، ایمونیشن، گولہ بارود برآمد کنگ بیتگ۔ I S P R ءِ ردا چیریں ہال ءِ سرا مچھ ءِ دمگ کچھی ءَ کاروائی کنگ بیتگ۔ سیکیورٹی فورسز ءَ دژمنانی بنجل نشانگ جوڑ کتگ۔ ترندیں تیرگواری ءِ تبادلہ ءَ بھارتی سرپرستی پنچ ناشرکار جنگ بیتگ۔ I S P R ءِ ردا دومی انٹیلیجنس بیسڈ آپریشن کلات ءِ دمگ مارگند ءَ کنگ بیتگ۔ فتنہ الہندوستان ءِ یک ٹھکانہ ءَ تباہ کنگ بیتگ، جبکہ دو ناشرکار ہم جنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان ءَ کاروائی ءِ نیام ءَ فتنہ الہندوستان ءِ ہپت ناشرکار جہنم واصل کتگ۔ سیکیورٹی فورسز ءِ افسران ءُ اہلکارانی پیشہ ورانہ صلاحیت ءِ تعریف کتگ ءُ گوشتگ کہ ناشرکاری ءُ افراط ملک ءَ چہ سرجمی ہلاسی داں ایشی ہلاپ جنگ برجاہ بی۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ہم بلوچستان ءَ دو جتائیں کاروائی ءَ فتنہ الہندوستان ءِ ہپت ناشرکار جتگ۔ سیکیورٹی فورسز ءَ خراج تحسین پیش کنگ بوتگ۔ ایوان صدر ءَ چہ شنگ کتگیں بیان ءَ آئی ءَ گوشتگ کہ بھارت وتی پراکسی وسیلہ ءَ پاکستان ناشرکاری کنگ ءَ انت۔ ناشرکاری ءِ سرجمی ہلاسی داں سیکیورٹی فورسز ءِ کاروائی برجاہ بیت۔ پبلک اکاؤنٹس کمیٹی بلوچستان ءِ دیوان چیئرمین اصغر ترین ءِ سروکی ءَ بیتگ۔ دیوان ءَ ڈائریکٹر جنرل آڈٹ بلوچستان ءِ 10 بلین ٹری سونامی پروگرام ءِ ہاسیں آڈٹ رپورٹ کمیٹی ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ منصوبہ بنجاہی سرکار روزگار ءِ واستہ بندات کتگ، بلے منصوبہ سست روی ءِ سبب ءَ آسراں سر نہ بیتگ۔ بلوچستان اسمبلی ءَ کیسکو ءِ ردیں کارپدانی سرا باسکاں دلگرانی درشان کتگ ءُ گوشتگ، ترندیں گرما لین ءُ بے جاریں لوڈ شیڈنگ کنگ بیگ ءَ، ٹرانسفارمر ہراب ءُ اسٹاف ہم موجود نہ انت، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ گوشتگ، دیمیں مالی سال ءِ دیمروی بجٹ ءِ واستہ 1000 ارب کلدار ایر کنگ بیتگ۔ بلوچستان ءَ 250 ارب کلدار دیگ بیت، 1000 ارب کلدار ءِ 118 منصوبہ ہلاس کنگ بیگ ءَ انت، چراہاں چہ 100 ارب کلدار ءِ بچت بیت۔ اسلام آباد ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ، قومی دیمروی بجٹ ءَ گوستگیں سال ءِ مقابلہ ءَ 100 ارب کلدار کم انت۔ اسٹریٹجک منصوبہ ترجیح بنا سرجم کنگ باں۔ دیامیر بھاشا ڈیم، سکھر حیدرآباد موٹروے، چمن روڈ، قراقرم ہائی وے فیز 2 ترجیحات ءَ ہوار انت۔ خضدار ءِ دمگ کوڑاسگ ءَ چہ سیادی ایر کنوکیں سمالانی قبیلہ عمائدین ءِ یک ہنگامی پریس کانفرنس ءَ کوڑاسگ شاہوال ءِ ویل ءَ وتی آبائی زمین ءِ درگت ءَ انوگیں قبائلی فیصلہ رد کتگ۔ رہشون ءَ بہتام جتا، پنجگور ءِ ملا قاسم ملازئی ءِ جانبدارانہ فیصلہ کنان ءَ نہ ایوک ءَ فریق توار کنان ءَ باقی دعویدار نظر انداز کتا، حالانکہ درستیں دستاویز ثبوت سمالانی قبیلہ ءِ حق ءَ انت۔ آئی ءَ گپ سرپد کتا کہ آئی ءِ زمین آئی ءِ پجار ءَ وتی زمین ءَ کس ءَ نہ داں۔ کراچی ءِ ملیر جیل ءَ 200 ءَ چہ گیش بندیگ تتکگاں، لھتے بندی دوبر دزگیر کنگ بیتگاں۔ بندیگاں جیل ءَ پولیس کارندہاں سلاہ پچ گپتا، لٹ ءُ کٹ کتا۔ ملیر جیل انتظامیہ ءِ گوشگ اِنت زمین چنڈ ءِ نیام ءَ تاوان ءَ چہ رکگ ءِ واستہ بندیگ چہ بیرک ءَ ڈن ءَ نادینگ بیتگاں۔ جیل ءَ سرچ آپریشن سرجم کنگ بیتگ۔ جیل ءِ گیٹ ءِ دیما کساس 1000 بندیگ مچ بیتگاں۔ 100 ءِ نزیک قیدیاں جیل پروشتگ ءُ تتکگاں۔ آئی جی سندھ پولیس غلام نبی میمن ءَ ملیر جیل ءِ تر ءُ تاب کتا۔ آئی ءَ جیل ءِ واکدار ءَ گوں گند ءُ نند کتا، اے بابت ءَ تفصیل زرتگ۔ آئی جی سندھ غلام نبی میمن ءَ گوشتا، ملیر جیل ءَ گیش منشیات ءِ قیدی ایں، اے وڑیں مردم نفسیاتی نادراہ باں، پمیشکا پرشت پروش کناں ءُ تچاں۔ آئی ءَ گوشتگ، پولیس ءُ رینجرز پہ وہد ءَ کاروائی کتگ، بازیں قیدی دوبر دزگیر کتگاں۔ مزن وزیر شہباز شریف ءِ چیردستی ءَ دیامیر بھاشا ڈیم ءُ ایدگہ آبی وسائل ءِ سرا دیوان بیتگ۔ مزن وزیر ءَ دیامیر بھاشا ڈیم ءِ وڑیں منصوبہاں ترجیح بنا سرجم کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءَ توانائی ءِ پیداوار، آپ ءِ وافر ذخیرہ ءِ موثر نظام جوڑ کنگ ءِ واستہ اے وڑیں منصوبہاں ترجیح دیگ ءُ دیامیر بھاشا ڈیم ءِ نوک کاری ءِ آئل رکاوٹ زوت دیر کنگ ءُ منصوبہ ءِ زوت سرجم کنگ ءِ کڈنی داتگ۔ کراچی ءَ 24 کلاک ءِ نیام ءَ دہمی رند ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءِ ترندی 2.4 ریکارڈ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا شپ ءِ 11 ساعت 16 منٹ ءَ زمین چنڈ محسوس کنگ بیتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 10 کلومیٹر ءِ نزیک بیتگ۔ زمین چنڈ ءِ جھٹکا لانڈی، قائد آباد ءِ اے دگہ بازیں دمگاں محسوس کنگ بیتگ۔ بازیں لوگانی دیوالاں تراک ہم مان اتکگ ءُ شہری خوفزدہ بیان ءَ لوگ ءَ چہ ڈن درتکگ اَنت۔